کوئٹہ ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ چیر دستی ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ بی این پی ءِ سروک سردار اختر مینگل، اختر حسین لانگو ءُ ایدگرانی ہلاپ اسلام آباد ءَ ناشرکاری گروداریں مقدمہانی ءُ دزگیریانی ہلاپ کوئٹہ پریس کلب ءِ ڈن ءَ زہرشانی کنگ بوتگ۔ صوبائی وزیر جان سلامتی بخت محمد کاکڑ ءَ شیخ زید اسپتال سریاب ءِ 5 کلاک ءِ تر ءُ تاب کتگ۔ بازیں وہد ءَ چہ تہہ خانہ ءَ موجود کروڑ کلداریں مشین ءُ اے دگہ چیزانی کارمرز نہ کنگ ءِ سرا برانز گپتگ۔ جان سلامتی ءِ وزیر ءَ پٹ پولی کمیٹی زوت جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔ کوئٹہ ءَ یوم سیاہ ءِ درگت ءَ کشمیری برات ءَ گوں یکجہتی ءِ واستہ نودربراں سائیکل ءِ روانکے کشتگ۔ کوئٹہ ءِ فاطمہ جناح اسپتال ءَ کانگو وائرس ءِ نوکیں کیسے رپورٹ بوتگ۔ اسپتال ءَ داخل کانگو ءِ نادراہانی کچ سئے ءَ سر بوتگ۔ اسپتال ءَ روکیں سال ءَ ہنو داں کانگو ءَ چہ اثرمندیں 41 نادراہ آرگ بوتگ انت۔ اشاں چہ گیشتریں کوئٹہ ءَ چہ سیادی دار انت۔ اشاں چہ نو نادراہ بیران بوتگ انت۔ نورانی کراس موسلی بزرگ ءِ نزیک ءَ زائرینانی بس کلٹی بوتگ۔ ویل ءَ دو مردم بیران چشکہ 11 مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا زائرینانی بس بریک فیل بوگ ءِ سبب ءَ ویل ءِ آماچ بوتگ۔ زائرین شاہ نورانی ءِ مزار ءَ چہ واتر آیگ ءَ بوتگ انت، ہما کہ ویل ءِ آماچ بوتگ انت۔ دکی ءَ کوئلہ کان ءَ تیرگواری ءَ چہ کوئلہ کان 17 روچ ءَ چہ بند انت۔ ضلع انتظامیہ ءَ گوشتگ، کوئلہ کان ءِ مالکان ءُ کان جن فول پروف سیکورٹی ءِ فراہمی ءَ داں کار ءَ چہ مکن کنگ ءَ انت۔ اے درگت ءَ بلوچستان حکومت ءِ رولکار شاہ رند ءَ گوشتگ، دمگی انتظامیہ ءُ کان جنانی سفارشات سرا غور کنگ بوگ ءَ انت۔ عوامی نیشنل پارٹی چیئرمین محمود خان اچکزئی ءَ گوشتگ، بلوچستان ءِ پشتون ءُ بلوچ دمگاں بے ایمنی گیش بوتگ۔ دکی ءَ بے گناہیں کان جن ءُ راڑ ءِ شم ءَ مسافر لٹ پل کنگ ءَ پد کشگ بوتگ انت۔ بژنی گپے کہ کس نہ زانت کہ کشندہ کئے انت۔ سرکار نامیں چیز نیست، لٹ پل برجاہ انت۔ پیسریگیں صدر سپریم کورٹ بار ءَ ہوار شش وکیلاں 26می آئینی ترمیم ءِ ہلاپ درخواست سپریم کورٹ ءَ جم داتگ۔ درخواست ءَ دزبندی کنگ بوتگ کہ 26می آئینی ترمیم ءَ آئین ءِ بنکی حقانی ءُ آئینی ڈھانچہ ءِ منافی قرار دئیگ بہ بیت۔ سرگودھا ءَ مچی ءَ چہ تران کتگ۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، ملک گیر ریفرنڈم ءَ پد حق دو عوام کو تحریک ءِ اہم مرحلہ بندات بیت۔ فارم 47 ءِ سرا مسلط حکمران ءِ آئین، ادارہ ءُ مہلوک ءِ حلیہ ءَ ہراب کنگ ءِ مشن انت۔ آئی ءَ گوشتگ، حکمران اشرافیہ گواجنانی سرا قابض آں ءُ ٹیکس ہم نہ دیاں۔ عوام ءَ یکجاہ بوان ءَ اے مسلط حکمران ملک ءَ چہ ڈن دور بہ دیاں۔ جموں ءُ کشمیر ءِ دمگ اکوڑہ ءَ دیوالی ءِ موہ ءَ فوج ءِ گاڑی سرا ارش کنگ بوتگ۔ ہندوستانی رسانکدر ءِ ردا جموں ءِ اکور سیکٹر ءَ سہب ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں فوج ءِ یک گاڑی ءَ ہنگر کنان ءَ تیرگواری کتگ۔ ہندوستانی فوج ءِ ردا اے ویل ءَ چہ ہچ وڑیں جانی ءُ مالی تاوان نہ بوتگ۔ زانگ بہ بیت مقبوضہ کشمیر ءَ گوستگیں یک ہفتگے نیام ءَ ویل ءَ دو فوجی ہوار کم ءَ چہ کم 12 مردم جنگ بوتگ۔ ہندوستانی فوج ءِ بیان ءَ اے ہم گوشگ بوتگ، ویل ءِ دمگ ءَ سرچ آپریشن کنگ بوتگ۔ پشاور ہائی کورٹ ءَ گار ءُ بیگواہیں مردمانی درگت ءَ کیس گوشدارگ بوتگ۔ 13 گار ءُ بیگواہیں مردمانی کیس چیف جسٹس پشاور ہائی کورٹ جسٹس اشتیاق ابراہیم ءَ گوشداشتگ۔ اے نیام ءَ ریمارکس دیان ءَ آئی ءَ گوشتگ، 5 سال ءَ چہ گیش عرصہ ءَ چہ گار ءُ بیگواہیں مردمانی کہول ءَ حکومت معاوضہ داں۔ ایشی تہا آمیدگس ءَ بنجاہ صوبائی حکومتاں چہ رپورٹ لوٹ کتگ۔ I am F ءَ چہ پاکستان ءَ 7 ارب ڈالر ءِ نوکیں وامانی پروگرام رسگ ءَ پد اے دگہ میان استمانی ادارہاں چہ ہم فنڈ ءِ راہ ہموار بیت۔ بنشون ءِ ردا پاکستان ءَ ایشیائی ترقیاتی بینک، اے ڈی بی ءَ چہ 2 ارب 75 کروڑ ڈالر رسگ ءِ گمان انت۔ فنڈ 4 سالانی واستہ بچت سپورٹ ءِ مد ءَ دئیگ باں۔ حکومتی بنشون ءِ ردا پاکستان ءَ روکیں مالی سال ءَ ایشیائی ترقیاتی بینک ءَ چہ 80 کروڑ ڈالر بجٹ سپورٹ ءِ مد ءَ رسگ ءِ گمان اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ سیاسی کمیٹی ءِ ہاسیں دیوان ءَ جوڈیشل کمیشن آف پاکستان ءِ واستہ حزب اختلاف ءِ نیمگ ءَ چہ دو باسکی نامزدگی ءِ درگت ءَ اسپیکر قومی اسمبلی ءِ نمدی ءِ سرا جامع بریفنگ دئیگ بوتگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ 13 باسکاں ہوار جوڈیشل کمیشن ءِ ذمہ داریاں گیشی کنگ بوتگ۔ Judicial commission supreme court, high court ءُ فیڈرل شریعت کورٹ ءِ ججانی تقرری کاں، چوشکہ جوڈیشل کمیشن ہائی کورٹ ءِ جج ایشانی کارکردگی ءِ رپورٹ ءَ مرتب کاں۔ درملکی خبر ایجنسی ءِ ردا میان استمانی منڈی ءَ تیل ءِ نیاداں 5 درسد کمی بوتگ۔ برطانوی خام تیل برینٹ آئل 73 ڈالر یک بیرلے بہا بوگا اِنت۔ بنشون ءِ ردا امریکی خام تیل ڈبلیو ٹی I 68 dollar فی بیرل ءِ سطح ءَ موجود اِنت۔ دومی نیمگا میان استمانی گیس ءِ نیاداں 3 درسد کمی بوتگ۔ درملکی خبر ایجنسی ءِ ردا 2 ڈالر 47 سینٹ فی ایم ایم بی ٹی یو ءَ بہا بوگا اِنت۔ بیپار ءِ بندات ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ 90,000 پوائنٹ ءِ حد بال بوتگ۔ بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ بندات ءَ تیزی ءِ رجحان اِنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ 90,000 پوائنٹ ءِ حد بال بوتگ اَنت۔ وادی کوئٹہ ءِ ہوار بلوچستان ءِ بازیں ضلعاں مطلع صاف موسم ہشک ءُ کنک اِنت۔ چوشکہ دومی نیمگا مروچی کراچی ءَ موسم گرم بیت۔ محکمہ موسمیات ءِ ردا گیش ءَ گیش درجہ حرارت 40 ڈگری سینٹی گریڈ ءَ داں سر بوگ ءِ گمان اِنت۔